چشمای تو خنده ها ره پک دلیله. دوستا، ای دو مدل موفق ده پشت سر که گوش کدین، زینب زاول قد پروین بختیاری استه که با ای لباسای هزارگی ببینید چقدر مقبول و زیبا معلوم میشه. دیگه پیش ازی که به ادامه ویدیو بریم، یک سلام خاص برای شما دوستای نهایت ارجمند که ما را از هر کجای دنیا بیننده هستین. انشالله که شاد و موفق و سربلند پیروز باشین. این ویدیو را تا آخر ببینید که بسیار یک ویدیو از لباسای قشنگ هزارگی استه. دیگه دوستا، اینی لباسا که ده پشت سر موش مینین، اینی لباسا که استه جدیداً امو لباسای هزارگی مه که استه، باز اونام امو دیزاینای شی تقریباً سال ده سال، ماه ده ماه تغییر پیدا منه. اینی لباسا که استه امو جدید آپدیت نو استه دیگه. دیگه دوستا، از این لباسا اگر دوست داشتین، از اینا مو ده کوگم دره. دیگه تا هنوز اینی نمونای شی دیده، تا هنوز که استه بلده مو نرسیده. بعضیش ده کوگ استه، بعضیش تازه برده. دیگه شمو اگر سفارش داشتین، زودتر سفارش بدین. هر کس که اول سفارش داد، اونمزو استه. دیگه دوستای عزیز، مو خودونیم غیر ازی که لباس سودا منی، باز خیلی از این لباسا زیاد سفارش، البته ای دیزاینا نیه، اون دیزاینای کم کهنه‌تر شی استه که مو زیاد سفارش گرفته ده ازی پیش. دیگه ده کوگ استه. واقعاً هم اینی سفارش های نو هم که بایه بسیار زیاد میشه. مو خودون ده کارگر لازم دره، کارگری که بیشه ده خانه خو قد راست ده زمان فرصت خو که استه کار کنه. نو رقم کارگر لازم دره. دوستا، خودون شم خبرین که ده کویته پاکستان، ده افغانستان اقتصاد مردم خیلی ضعیف استه. دیگه مو کوشش منی که یگو ریزه شغل بلده مردم دم حد توان خو که استه ایجاد کنی. خانمایی که ده خانه بیکار استه، لطفاً ده اینزی شماره بال ده اینجی تماس بگیرین یا مسیج کنین. مو انزی لباسا زیاد دره، باز برای سفارش مردم سفارش میده، باز باین رخت شی از دکان ببرین. مو نظر دمو زحمت شی برای شی کرایه میدی. انشالله که بی انصاف نی، کرایه شی باز خوب کرایه میدی. از شما دیگه امو صفایی کار رو میخوایی، کار خوب صفا باشه، خوب ستره ترتمیز کار کنی. دیگه دوستایی که شما می‌شناسین، یگو خانمایی که ضعیف استه، مثال اقتصاد ضعیفه، اینی ویدیو از مو بلده شی شیر کین. دیگه بلده مو که زنگ دید اینزی شماره واتساپ، باز مو آدرس دکان خو میدی، باید دکان از مو رخت ببره برای کوک. دیگه نفر زیاد لازم دره. دیگه هر کس که ماهر استه ده انزی کوگ هزارگی، دیگه لطفاً ده انزی شماره از مو باز زنگ دین یا پیام بلین. اگر مو زنگ زدین مو بال ندی، باز پیام بلین، چون بعض وقتا که استه نیت ضعیف استه. شما که زنگ می‌زنید، باز او یک چند مدت که نیت کم زورتو میشه، از او بعد که استه زنگ شیم بلده از مو معلوم میشه. دیگه دوستا، اینی مدل جدید که ده پشت سر موش مینین شیشه‌کاری استه. اینی قیمت شی هم خیلی مناسب استه، از اینا مو خیلی زیاد سفارش میدی. اینا که استه، اینی دیزاین که ده جان ازی آقای استه بسیار قشنگ استه، بسیار مقبول دیزاین استه، اینی نو آمده. دیگه اینزی اگر شما سفارش داشتین یا که استه کوک شی زیاد وقت نموبره، تا 2.5 ماه، 2 ماه تا 2.5 ماه که استه آماده میشه. اگر شما سفارش داشتین، مو رخت شال شی، هر رنگ شی ده گیر مو استه. شما هم رنگ دلخواه خو را سفارش بدین. باز از این نمونه که خواستین، مو برای شما انشالله ده زودترین فرصت کوشش مونی که امو سفارش مو آماده کنی. حتی کوگی خیاطی شم مونی. دیگه شما اندازه جان خو اگر مثال ده کویته نین، ده دیگه جای، اندازه جان خو بلده از مو رایی کین، مو امو کوگ خیاطی شم کده بلده شم رایی مونی. شده موی نگاهم سوی.